نحمده ونصلي على رسوله الكريم أما بعد بسم الله الرحمن الرحيم. مرحبا بكم في لقاء جديد من لقاءات دروس اللغة العربية. أخوكم في الله عاطف جوهري. الحمد لله. اليوم نبدأ موضوعا جديدا وهو موضوع الضيافة. نتكلم اليوم حول الضيافة باللغة العربية وأساليب التي نستعملها كثيرا حول الضيافة. هيا نبدأ. مرحبا بك يا أخي، خوش آمدید آپ کو. حیاک اللہ وبیاک، حفظک اللہ، دعائیہ کلمات ہیں. اللہ آپ کی حفاظت کرے اور اللہ آپ کی عزت کو بڑھائے. مذ فترة لم نسمع تغاريدك ونكاتك وحزوراتك. مذ فترة لم نسمع تغاريدك. مذ فترة الوقت. مذ فترة أي مذ وقت، ایک وقت سے. لم نسمع تغاريدك. تغارید جمع تغرید بمعنى يعني رفع صوته بالغناء. الإنسان حينما يغرد وهو يرفع صوته ويغني، يرفع صوته بالغناء. هناك يقال مثلا تغريد الطيور، لأن الطيور ترفع أصواتهم بالغناء، وهذا الصوت يقال له التغاريد. ونكاتك، نكات جمع نكتة وأيضا جمع نكات تستعمل نكتة. وحزوراتك، حزورات ما معنى يعني في الأردية پہلیاں، يعني كل ذلك ثلاث هذه الكلمات الثلاثة تدل على الكلام. يعني منذ وقت طويل ما سمعت تغاريدك ونكاتك وحزوراتك. اي والله منذ فترة لم نتسامر ونتبادل أطراف الحديث. اي والله، نعم والله، منذ فترة لم نتسامر. تسامر يتسامر تسامرا. مثلا الإنسان حينما يتكلم هو بصوت خفي يقال في الأردية سرگوشی کرنا. يتكلم في أذنه وهو يتكلم في أذن الآخر، أي يخفضون أصواتهم من الناس. ونتبادل أطراف الحديث، يعني تبادل خیال کریں. یہ واللہ مذ فترۃ، کافی ٹائم سے ہم نے سرگوشی بھی نہیں کی اور تبادل خیال بھی نہیں کیا. اذن انت مدعو عندي غدا. مدعو، دعا يدعو دعوة من باب نصر ينصر. داعي الذي يدعو، مدعو الرجل الذي دعي إلى دعوة يقال له مدعو. يعني أنت مدعو عندي غدا على العشاء. کل رات کے کھانے پر آپ میرے جو ہے وہ مدعو ہیں، یعنی آپ کے لیے میری طرف سے دعوت ہے. یا اخی لا تتکلف نلتقی بلا دعوت ولا عشاء. لا تتکلف هكذا، یعنی مشکلات نہ کریں. نلتقی، یعنی لقی یلقا، نلتقی ملاقات. نلتقی ہم ملاقات کریں گے. بلا دعوت ولا عشاء، بغیر دعوت اور بغیر رات کے کھانے میں. یا اخی لا تتکلف نلتقی بلا دعوت ولا عشاء. بل هذا شرف لنا عندما ندعو أمثالك إلى مأدبة الطعام. مأدبة سفرة، يعني مائدة يقال دسترخوان. هذا شرف لنا، هذا يعني هذا الدعوة، يعني هذه الدعوة شرف لنا عندما ندعو امثالک، یعنی جب ہم بلاتے ہیں آپ جیسے لوگوں کو کھانے کی دسترخوان کی طرف.
اقبل دعوتك بشرط ان تلتزم البساطة في الطعام. انا اقبل، قبل يقبل قبول کرنا، دعوتك بشرط واحد وهو ان تلتزم البساطة، آپ جو ہے وہ لازم پکڑیں گے بے تکلفی کو فی الطعام، کھانے میں. یعنی بے تکلفی کے معنی، یعنی بساطت کا معنی یہ کہ کھانے میں زیادہ یعنی مہنگی چیزیں یا ایسی چیزیں نہیں، جو گھر میں پکا ہوا ہوگا وہی دیں گے. اقبل دعوتك بشرط ان تلتزم البساطة في الطعام لا تخف فلا نجود الا بما هو موجود. زیادہ یجود سخاوت کرنا، لا تخف على هذا فلا نجود الا بما هو موجود، ہم سخاوت نہیں کریں گے اسی سے مگر جو کچھ موجود ہوگا، مطلب ہم وہی کھلائیں گے جو موجود ہوگا. طیب متى يكون العشاء؟ طیب ٹھیک ہے، عشاء کب ہوگا؟ رات کے کھانے کو عشاء کہتے ہیں. بعد صلاة العشاء مباشرة، عشاء کی نماز کے بعد فوری. سأكون عندك ان شاء اللہ تعالی، میں آپ کے پاس ہوں گا انشاءاللہ. اشکرک علی قبول الدعوہ، اور دعوت قبول کرنے پر میں آپ کا شکریہ ادا کرتا ہوں. وإلی اللقاء، پھر ملیں گے. تو یہ دعوت کے حوالے سے آپ کے سامنے حوار گزر گیا. انتہائی بہترین اس میں جملے استعمال ہوئے ہیں. امید کرتا ہوں کہ سبق سمجھ آیا ہوگا. اس سبق کو اچھی طرح دہرائیں اور ان حوارات کو یاد کر کے آپس میں استعمال کرنا شروع کر دیں. السلام علیکم ورحمۃ اللہ.